نورانی قاعدة تختي نمبر 4 حركات همزة زبر أ همزة زير إي همزة پیش او ها زبر ها ها زير هی ها پیش هو عين زبر ع عين زير عي عين پیش عو حا زبر ح حا زير حي حا پیش حو غين زبر غ غين زير غي غين پیش غو خا زبر خ خا زير خي خا پیش خو قاف زبر ق قاف زير قي قاف پیش قو كاف زبر ك كاف زير كي كاف پیش کو جيم زبر ج جيم زير جي جيم پیش جو شين زبر ش شين زير شي شين پیش شو يا زبر ي يا زير يي يا پیش یو ضاد زبر ض ضاد زير ضي ضاد پیش ضو لام زبر ل لام زير لي لام پیش لو نون زبر ن نون زير ني نون پیش نو را زبر را را زير ري را پیش رو طا زبر طا طا زير طي طا پیش طو دال زبر د دال زير دي دال پیش دو تا زبر ت تا زير تي
تا پیش تو. صاد زبر ص. صاد زیر سی. صاد پیش سو. سین زبر س. سین زیر سی. سین پیش سو. ز زبر ز. ز زیر زی. ز پیش زو. ظا زبر ظا. ظا زیر ظی. ظا پیش ظو. ذال زبر ذا. ذال زیر ذی. ذال پیش ذو. ثا زبر ثا. ثا زیر ثی. ثا پیش ثو. فا زبر فا. فا زیر فی. فا پیش فو. واو زبر وا. واو زیر وی. واو پیش وو. با زبر با. با زیر بی. با پیش بو. میم زبر ما. میم زیر می. میم پیش مو.